مقدس فلور ہے سارے پاکستان the assembly. انہاں دی زبان ہے، تساں نہ کمڑی جائے۔ مقدس فلور پاکستان دے اندر جڑا سیاستدان قومی اسمبلی دا ممبر کھڑے، تلے پاکستان دا ترانہ آندے، ممبر ٻیٹھا رہندے، کھڑا تھی ویندے۔ کھڑا تھی تے کیا پڑھدا کھڑے؟ ترانہ۔ انہیں آکھو جا، کیا پڑھدا کھڑے؟ کیندی سنت ہے؟ ممبر کہیں نہیں تھا۔ پاکستان دے حالات خراب ہیں، میں نہ کہیں نہیں گھندا کہیں دا۔ مگر چھوڑیندا کہیں نہیں، کہیں نہیں۔ نہ نہیں میں گھندا، پر چھوڑیندا کہیں نہیں۔ سبحان اللہ۔ صوفی صاحب کھڑے ہیں ممبر، سر تے پٹکا ٻدھی کھڑے ہیں، چولا پاتی کھڑے ہیں، ویسٹ کوٹ لائی کھڑے ہیں۔ قومی ترانے واسطے کھڑے ہیں۔ کیوں؟ اگر قومی ترانے واسطے کھڑا نہ تھیوے، ادن ملک دا کیا سائیں دا ہی وجہ دیں۔ جڑے ملک دے ترانے واسطے کھڑا نہ تھیوے، وہ غدار ہی وے۔ اڳلا ورقہ میں ولیندا پیا، برداشت کرائے۔ اڳلا میں ورقہ ولیندا پیا، برداشت کرائے۔ جڑا ملک دے قومی ترانے واسطے کھڑا نہ تھیوے، او غدار ہے۔ جڑا میرے محمد دے درود میرا انڈیپینڈنس ڈے 14 اگست کیوں میں آزاد تھیاں؟ تیݙا یوم آزادی 14 ہے، توں کراڑ توں آزاد تھئیں۔ ساݙا ݙینہہ میلاد النبی۔ پاکستان دی سنڄاݨ 14 اگست نال ہے، مومن دی سنڄاݨ محمد دے میلاد نال۔ تیری اپݨی مرضی، توں اپݨے آپ کوں پاکستانی آکھ یا اپݨے آپ کوں محمد دے غلام۔ اساں ݙوہاں طریقے نال سنڄاݨ کرویندے رہسوں۔ اساں آقا کریم دے غلامی نال ہی سنڄاݨ کریندے رہسوں۔ پاکستان۔ سبحان اللہ۔